سلام تعنا هبلنا فتوات بيت سب تي في علتاو زينا حزنا لكم قريبنا لنا نشانالنا حدش تزخونكم سبسكرايب نمدباتنا دما شير لايكن بمقبار بيت سب كتكونوا بخبرنا عدم فلماك عندنا تبتات زينا زعلات مرحت سراويت أجوجوم عفارن سراويت تجراين ناي موداتا وسانا نمحلاف أب مقلا أخباي كايدو كم زلو تجلسوم من آسي تجرايت انكور ناي تقومو مجلس أوتيوم سرعت بلسقنا بباج أدبالي بيلو انتا يزنقرنا زلوم دحر مجلس أمباسادر باج أدبالي استوهابو قبر مدستاتك نابي يزنبلو اللو زبلوون كنقربو لكم ينام وانس ጦርነቱ ከተነሳ በኋላ የኤርትራ መንግስት የሚባል አይኖርም ይሄን መታወቅ አለበት ሶ ጂኦግራፊውም ይቀየራል ፎር ዛት ማተር መንግስቶች ይቀየራሉ ጂኦግራፊውም ይቀየራል ዝም ብሎ አይነት አይደለም በቀጠናው ማለት ነው ለምሳሌ ያክል በኢትዮጵያና በኤርትራ መካከል ያለው ዲማርኬሽን የለም እኮ እሱም ራሱ ሌላ ችግር ይፈጥራል በኋላ ሌላ ችግር ይፈጥራል ይሄ ይያዛል የኤርትራ መንግስት አይኖርም የኤርትራ መንግስት በማይኖርበት ጊዜ ምንድነው ሊመጣ የሚችል አይኖርም አይኖርም በራሱ ይጣፋል አይኖርም ጦርነት አይደለም እንዴ አሁን እኮ ጦርነት በሚሆንበት ጊዜ ሎክ ደጀንና ፍሮንት የሚባል ነገር የለም በዚህ ዘመን የሚፈጠር ጦርነት ደጀንና ግንባር የሚባል የለውም ሁሉም ግንባር ናቸው ይሄ ማለት ምንድነው አስመራና በባድመ አካባቢ ያለው ግንባር አስመራ ደጀን ሆኖ ባድመ ግንባር ሊሆን አይችልም ሁለቱም ግንባር ናቸው ካርቱም ደጀን ሆኖ አልፋሻ ግንባር አይሆንም ሁሉም አንድ ናቸው ስለዚህ የሚሆነው ነገር ምንድነው መንግስታትም ይቀያየራሉ ጂኦግራፊም የሆነ ያን የሚፈጠር ነገር ይኖራል አሁን ይሄ እዚህ ይሆናል ይሄ እዚህ ይሆናል ብዬ ያን ማድረግ አይችልም ነገር ግን ሪዛልቱ ይሄ ነው ይሄ ግን አያስፈልግም زرزر مجلس صلال سيفيل محبرسب معراب تجراي ون نباخم كنبلينام واي إنها شكرا لنا من كرار خمنا شندش عمي سوي كندا شوعي إذنا تاينا هنقبر مفتحينا نتايو تاينا هنقبر هوتنا يحرف ينبر من قرقر لنا تاينا هنقبرنا لا عدنا وصدنا يا آخر الناس شكرت من كرا تقريف لاينا بدونا واي تاين ماينا هنقبر تاينا نوري كذيا واي لنا بحث مشتن لكن صحيح هذا ما طبعا لا عندنا مناسنا أننا عروسنا نيفنا جوعات عمس بشجر بتميات كلماتنا أعرفنا عندنا صارنا أفتصاري خالي من عد حمار عندنا هاي خالي ما تاكل لكم أنا نحنا بصروز زناوزي خمزيلو قوقعون يحسونا اللي بتعمي إخابيت نحنا خمزي خقط منا اللي حسونا يزرال توقع بزح سوونا له عبيتي يخون قلعيخون توقع له لا حكمنا ون خراني وين حزي بصرو يا أخلنا خوزي العك منه ونقبرين خليل خن زارو ونس بتعمي خاودنا لله بتعمي خاودنا حزون منقستنا يرئينا لا مربتنا يملسنا القبرة تغير بين إحنا خوزي العك منه كن زارين خليل مزرا ونس عامي ولني يا خلدلي ግብጺ ንኢትዮጵያ ጠንቅቃታ ዝብሉን ካልኦቱን ዮም ክሳብ መወዳእታ መደብና ምሳና ጸኒሖም ዝርዝር ትሕዝቶና ክትከታተሉ ብኽብሪ እንዳዓደምና ሕጂ ናብ ዝርዝሩ مرحت سراويت أجوجو مع عفارن سراويت تجراين ناي مودة توصانا محلاف أب مقلة أخيبا يكايدو كام زلو تحبيروم مرحت استفلا حيلتات صمدو أبوشت أنوات أنسعق ركبات يكايدو كام زلو تجلس اللهم بز مسرت أكل نايتي أب مسرات زركب جزيف سراويت صمدو زخونة سراويت أجوجو مع عفار لعلوت مرحتو لومي مس مرحت سراويت تجراين ناي مودة توصانا نزحل فلو ركبا كايدو ملوم سراويت أجوجو مع عفار أب مريت إيرتران حرا مريت عفار الناس ليلو أنصار سرعة بلسقنا عتك أو قلسي زكايد زلو ودو بحيل مخانو زفلتيوم إذ بحيلتا تجراي إيرترا أمحران عفارن استدراجو جزيف سراويت صمدو سرع لأخطون مفتسام نايمو داتا وسانا نمحلافن زت أبزكايدو الزلوان نسرعت بلسقنا نمكباس أقدست وسانتات يمحلال فلو كاند تغرت نايتي أب مقال زكايد زلو زت أب كلت هسوسات نتبتات زت كورن تخون قداماي أب بايتان زكايد واتهدراو سرحيت موههاد كلهم حيلتات بحبارن بسرع مسمرن واتهدراو منقصقاساتهم أو هايدو
ተባሂሎም ናይ መወዳእታ መጥቃዕትን መፈጻም ንድፊ ኣውጽኦም ኣለዉ ካልኣይ ድማ ድሕሪ ምውዳቕ ስርዓት ኣብይ ኣሕመድ ዝህሉ ኩነታት እቲ ስርዓት ምስ ወደቐ ኣብቲ ሃገር ናይ ስልጣን ክፍተት ወይ ርግኣት ኣልቦነት ከይፍጠር ብኸመይ ኣገባብ መሰጋገሪ መንግስቲ ከም ዝምስረትን ንሃገር ብርግኣት ከም ዝመርሕዋን ብዝምልከት ኣብ ናይ ሓባር ስምምዕነት ንምብጻሕ ይዝትይሉ ኣለው ተባሂሉ በዚ መሰረት እዚ ሓበራዊ ቃልሲ ኣብ ናይ መወዳእታ ምዕራፍ ዝኣተወ ኮይኑ ኣብ ዝቕጽሉ መዓልትታት ኣብ ባይታ ዓበይቲ ናይ ሓይልታት ሚዛን ለውጥታት ክረኣዩ ከም ዝኽእሉ እውን ተንተንቲ ይገልጹ ኣለዉ ናብ ዝቕጽል ዜናና እንትንሓልፍ መናእሰይ ትግራይ ጥንኩር ናይ ተቃውሞ መግለፂ ኣውፅኦም ኣለዉ ስምምዕ ፕሪቶርያ ብዘይ ምትግባሩን ማሕበረሰብ ዓለም ብዝኣተወ ቃል ብዘይ ምጽንዑን መንግስቲ ኢትዮጵያ ኣንጻር ህዝቢ ትግራይ ዝኣመቶ ተግባራዊ ጽንታ ክልከላ መሃያን ኣገደስቲ ሸቐጣትን ከም እውን መጥቃዕቲ ድሮን ይፍጽም ከም ዘሎ ማሕበር መናእሰይ ትግራይ ኣፍሊጡ ብፍላይ ኣብ ዝቐረባ መዓልታት ብኣንፈት ምዕራብ ትግራይ ዝተኸፈተ ሃንደበታዊ መጥቃዕቲ ንህላወን ድሕንነትን ተጋሩ ናብ ዝኸፍእ ሓደጋ ዘእቱ ብምዃኑ ማሕበረሰብ ዓለም ብህጹጽ ደው ከብሎ ይጽውዕ ኢሉ እዚ እንተዘይ ኮይኑ ግን ማሕበር መናእሰይ ትግራይ ንምውሓስ ህላወ ህዝቡ ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ጠጠው ከም ዝብል ኣረጋጊጹሎም ናብ ዝቕጽል ዜና እንትንሓልፍ ስርዓት ብልጽግና ብባጫ ደበሌ ቢሉ እንታይ ነጊርና ድሕር መግለጺ ኣምባሳደር ባጫ ዝተውሃቡ ግብረ መልስታት ከናበይ ገጾም የዘንብሉ ኣለዉ ኣምባሳደር ባጫ ደበሌ ኣብ ልዕሊ ቃልሲ ህዝቢ ኣምሓራ ዘስምዖ ናይ ንዕቐት መደረ ዓብዪ ተቃውሞ ኣልዒሉ ይርከብ ኣብ ኬንያ ናይ ኢትዮጵያ ኣምባሳደር ዝኾነ ጀነራል ባጫ ደበሌ ምስ ቢቢሲ ኣምሓርኛ ኣብ ዝገበሮ ቃለ ምሕተት ንፍትሓዊ ቃልሲ ህዝቢ ኣምሓራ ዝመርሑ ዘለዉ ኣካላት ምንም ዓቕሚ ከም ዘይብሎምን ንቐጻሊ እውን መሪሕነት ከም ዘይግብኦም ዘምስል ሓሳብ ሂቡ እዩ ግልጽ የሆነ ነገር ልንገር 4 ኪሎ ሰው የለም ቢባል አንዳቸውም 4 ኪሎ መጥቶ አይዙ ፋኖ ይሁን ኦላ አይመጡም በጭራሽ ምንና አይመጡም ካፓሲቲ የላቸው መጥቶም የሚያደርጉት ነገር የለም ምን ያደርጋል እስኪ ማን ነው የሚመጣው ዘመነ ካሴ ነው የሚመጣው ማን ነው መጥቶ 4 ኪሎ ገብቶ ኑ 4 ኪሎ ክፍት ነው ብትላቸው አይመጡም ስለዚህ ይሄ ይቅር በቃ ገንዘብ ከፈለጉ ከመንግስት ጋር ተደራድረው ይስጣቸው መንግስት ገንዘብ ከሆነ የሚፈልጉት አለበለዚያ የህዝብ ጥያቄ መመለስ ከሆነ ይሄው ህዝቡ ተውኝ አለኮ በምርጫው ይተውት ሰላም እናምጣ ሰላም ካልመጣ አሁን መጨረሻው መጨራረስ ካልሆነ በስተቀር ውጤቱ አሸናፊ ተሸናፊ የሚባል ነገር የለውም እኳዳስ ገንዘብዮም ዝደልዩ ዝኾኑ ኢሉ ነቲ 3 ዓመት ሙሉ ብዙሕ መስዋዕትነት ዝኽፈለ ዘሎ ናይ ህዝቢ ቃልሲ ብምንሻው ካብ ቤት መንግስቲ ቁሩብ ገንዘብ ፈይ ክነብለሎም ንኽእሊና ክብል ብትዕቢት ተዛሪቡ እዩ ኣስዒቡ እውን ውግእ እንተደኣ ተጀሚሩ ግንባርን ደጀንን ዝበሃል የለን ብምባል ስርዓት ብልጽግና ከም ልማዱ ነቲ ዘይተዓጠቐ ህዝቢ ንምጭፍጫፍ ይዳሎ ከም ዘሎ ኣዘኻኺሩሎም ነዚ ሃገር ወኪሉ ካብ ዝተቐመጠ ኣምባሳደር ዘይጽብ ሓደገኛ ናይ ቃላት አጠቃቀማን መፈረራሕን ስዒቡ ድማ ሊቃና አምሓራ ጽንዕ ዝበለ ክሲ መስሪቶምሉ ከም ዘለውን ካብኡ ሓሊፎም ድማ ነቲ ባላንስ ከይገበረ ንሞራላዊ ህንጸት ብልጽግና ብዝጥዕም አገባብ ገይሩ ዘቕረቦ ናይ ቢቢሲ ጋዜጠኛ እውን ክኸስዎ ይሸባሸው ከም ዘለው ተሓቢሩም እዚ ካብ አምባሳደር ባጫ ደበሌ ዝወፀ ህጹጽን ተሓታትነት ዝጎደሉን መግለጺ እቲ ስርዓት ኣብ ከመይ ዝበለ ጭንቂ ከም ዘሎ ዘመላኽቱ ተባሂሉም እቲ ስርዓት ኣብ ባይታ ዝገጥሞ ዘሎ ስልታዊ ውድቀት ንምሽፋን ኣብ ልዕሊ ህዝቢ ግሁድ መፈረራሕን ዓዘር ቆዘርን ምጅማሩ መርኣያ ውድቀቱ ተባሂሉ ኣብቲ ሙሉእ ትሕዝቱ ጽባሕ ዓርቢ ኣብ ቢቢሲ ኣምሓርኛ ክዝርጋሕ ዝገዋሕ ዘሎ ቃለ ምሕተት ባጫ ደበሌ ዘስምዖ ዘረባ ንህዝቢ ኣምሓራን ፍትሓዊ ህዝባዊ ቃልሱን ንምንኣስ ዝገበሮ ፈተነ ምዃኑ ብምግላጽ ካብ ዝተፈላለዩ ወገናትን ተቃወምቲ ሓይልታትን ብርቱዕ ግብረ መልሲ ይወሃበሎም بمقصال زرزر مجلسي صلال سيفيل محبرسب معراب تجراي أبا كتما مقالة مأخل تفناقلت 7 كاري زركب معقوبي بالزنبة برتوع زناب النفاسن مخنيات كابا عسران العلق زياو معقوبتات ملؤ بملؤ كاب أقل قلوت وصاي كم زخونو صلال سيفيل محبرسب معراب تجراي أفليتم التحبابات مأخل أتو زبانهم كيدون تجراي تلفزيون كم زحبروه حملة عسران شومونتن كل تشحن 10 شومونتن عامة مرتا وقوز أصراجز بالزنبة برتوع زنابن نفاسن اتم معقوبتات كاب أقل قلوت وصاي كاب مخانم بتوسخي اب نبرت عبي عنوة بصيح الليلهم
بتوسخت حدقة أب السبات أكلوا قدات زبصح انتخون بفلاي أب العلي أرقاويان قدات بمبصحو نحكمنا وحجز ناب مأخلات عنا كمستوصدو حابيروم بمخنيات تزبصح حدقة توم تفناقلتي نزقدد أقل قلوتن سأقمن كمستقال عزدقسو أتو زبنهم نايسب أو النتس معيش زلو أكل كله هسوس حجز كجبر دماس أو عيتو مغربا ملهم تستفناقل هزبي أب كبيت سأقم كمزر كبز حبرو الدب سبيل محبر سب معراب تقراي نتسأقم زلاق مفتح زخونو توم تفناقلتي ناب مربتهم زملسو لخونتات كمچاچو كلو طراي مخانو اتحساسي بيم واي اننا شكر لنا من كرا رخينا شندش عامه سب كندا شوعي اذنا تاينا هنقبر مفتحينا انتايو تاينا هنقبر هوتنا حلف ينبر من غرغر لنا هنقبرنا لا عدنا وصدنا يا اخلنا تشجرت من كرا تقريف لا الى بدونا عدنا صدنا اتصاري حال من عد حمار عدنا حكمنا ون خراني وعين حزي بصرو يا اخلنا خاوزي العقمنا ونقبرين خليل خنزارو ونس بطعمي خاودنا لله بطعمي خاودنا حزون منقستنا يرأينا لا مربتنا يملت بخلق زينا دما جبسي ني إثيوبيا أتنققتام منستر مسنو جبسي هاني سويلام إثيوبيا أبروبا أباي حدش تقدبات كتحنس هاجروم كم زي تفكر فليتهم اللهم زناي جبس حيال متنققتها زسمع إثيوبيا كاب عبي هداس قدب بتوسخي قالوت سلست حدش تقدبات أبروبا أباي نمهناس تلي مالا زبلو زيناتات كاب زوصو دحرخ للتسامونيوم توم منستر أب كايرو أبزهبو غازيت أو مجلسي إثيوبيا حدش تقدبات ناي مهناس وطن كم زلوا بدنبي فلتيو انتقونا قنا ناي جبسي منقست نازي فقدو يفقدن بمبال تناغيرهم يوم وسيخهم ون تن ناي تحتو يتفاسس هاجرات زغونا جبس سودان زلقق ناي ماي متن عمتاو ناي سرح وطناتن كفلطا منتي نايتي هداسي قدب ماي مملأن أسرارحون مردأتان ملوات زحجز قلصن حقاوي أسقدادنتن زلو سممع كهلو جبسي بتدقاقامي كتحتت كم صنحة حابيروم يوم إذا كم زعينت ناي مردأتا لووت زي مهلاو نسودان أب أزيو زتحساسب كونتات كم زأتوا توم منستر قليصهم كاب إثيوبيا زسدد ناي ماي متن قزيان بزملكت تغكلنيا مردأتا بزي مهلاو ناي سودان سبسلطانات ناي بعلوم قدبات بأقواو أما حدا ديروم ماي معقار كم زي كألو تقليصهم بمسرة زي استفترة ناي ماي ممحدار عنقفات سودان كتوك أسكم زي بالله زقلصو هاني سويلام مردأتا نملو واتن كاب تحتوعي تفاسس هاجرات مسزركب هاجرات بقنجت نمسرح زحجز حقاوي أسقداد سممع نمبصح فقادنيا بزي مخوانا ملوء حلافنة توسد إثيوبيا إيا بمبال قليصهم ناي جبسي منقسي ناي كلهم وغانات روحا بزخبرن ناي حبار ناي ماي هافتي أب ممحدار مسرح زرائي قدلتات بزغرف من قدي سروع ناي مردأتا ملوات مرقاقص حقاو أسقداد نتزلو سممع نمبصح قرصانيا مخوانا أتوم منستر أرقاقصهم نزي ناي جبسي سبا سلطان زربا كاب إثيوبيا وغان كساب حجزتو هاو بملاشيلن أب كل تشحن 11 عامة مرت أقوطاطرا فرنجي هنصتو زجمرة عبي هداسي قدب إثيوبيا مملأن ممحدارن بزملكات جبس سودانن مسي إثيوبيا ننوح وان كوزا قبا مصنحن زفلتيوم كايرون كارتومن تقدب ملوء بملوء سراح كاب مجمارو قديمو ناي سلستين حقرات مقدد حقاو سممع كهلو اللويلن كأمنا خلوا إثيوبيا بوغنا تقدب نتحتوت ناي تفاسس حقرات كم زي يقدب بمكلاس كم زي عينت كأياد سممع عيد لن زبل صنع عقوام حزايام بمخانون أبز قداي كايد زنح زته نسلست عمتات تقاريصو أبا خلتشن عسران نسلسن عمت مرت فرنجي داقم تتجمرون أبا خلتشن عسران 4 عمت مرت فرنجين دقنا بزي سممع مقراصو ززكريم 650 كيلومتر زنوحاتو ربع أباي نإثيوبيان سودان جبسن حاوسو نعصر تحدني أفريكا هاجرات زقوارص قزيف ناي ماي هافتيوم كورات تختاتلت مدب زينا جز تيفي نلوم زدالنا يم علتاو فصامتات أبز نزازم أبز قصلو بخلق رسو قدو عكساب نرخب سلام جز تيفي لسان هزبين